بعضی دخترها رو میبینید از برای خدا دهشت است، میبینید میترسید. لنجو رو نمیدونم کیم چخیل میکنن، 4-5 سال بعد گجو میروی چیکار میکنی با این شکلت؟ یا اون جوان برای چی لباش برتا کرده است، نمیدونم با سوزن دارو و کیمچی و لبا، یعنی دهشتناک کرده است خود رو پیروی از کیمچی. و گجو میروی تو با این لبهایت فردا در قبر نمیغنجی. و اونجا پرسیج دارند، حتی حالا ببینید خالزنی و اون چی میگویند، اون نقش و نگاری که در دست در بدن حرام است. پروردگار این جسم رو برای تو امانت دادگی هست، این جسم امانت است. حالا چی کسی را بزنید یا خود رو بزنید حرام است. کسی رو ظلم کنید یا به خود ظلم کنید، هر دوش گناهش برابر است. این معنی رو ندارد که هر انسان اختیار داشته باشد در جسمش که یک گوشش رو ببرد یا که نیمی گوشش رو ببرد یا اینکه بینیش رو تغییر بده. او پروردگار به بهترین شکل خلق کرده است، در هر شکلی که نباشد. استعد بالله ولقد کرمنا بنی آدم. ما انسان رو، انسان قطع نظر از ایمان اعتقادش قبل از همه همچون فرزند آدم، همچون انسان میگوید ما انسان رو محترم و مکرم آفریدیم. این انسان مکرم و محترم هست و تمام موجودات رو در اختیار این دادگی هستیم، باید با راه حلال استفاده کند. این جسم امانت اون انسان هست و حق ندارد که چلیکش ببرد یا که پایش ببرد یا که دیگه بی ضرورت، اگر برای توبت حال دیگر گپ است، اون دیگر مسئله است. یا که لبش رو نمیدونم چی میگوین، مثل مرغابی کیم چی خیلده. یعنی بعضی شکلشون، بعضی دخترها رو میبینید از برای خدا دهشت است، میبینید میترسید. لنجو رو نمیدونم کیم چی خیل میکنن، 4-5 سال بعد گجو میروی چیکار میکنی با این شکلت؟ همونایی که کردن پشیمان شدن نمیدونن چیکار کنن، اینو کرده شدن. و انسان عاقل باید یک بار بپرسد که همین لوا رو برتا میکند، نمیدونم چی بگیم دیگر. یا چیزی نوی هست که حالا نام ندارد، باید که فرهنگی و زبان شناسا باید نام گذاری کنن، ببینن بسنجن که حالا کردگی ها چی شدن، کردگی ها چی شدن که من میکنم. اگر میکنم زیان میبینم یا فایده میبینم. و خداوند عزوجل در بهترین شکل آفریده است، فی احسن تقویم میگوید پروردگار انسان رو در بهترین قالب آفریدمت. میگوید ای انسان خود زیباترین باشد، خود بدروترین باشد، بیزیبترین باشد، فرق نمی کند. و این شکل اعتبار ندارد. چشم چگونه است، بینی چگونه است، چهره چگونه است، قد و قامت چگونه است، برای انسان این مهم نیست. چرا که پروردگار به همین شکل آورد. نه پدر و مادرت کاغذ قلم داشت که بکشن که قدش چند متر، نمیدونم که چشمش یا گوشش یا که بینیش یا دیگرش چگونه باشد. یا می آمدگی بگید که من چشمایم این باشد، گوشایم این باشد، لبایم این باشد، دیگر باشد. و پروردگار آورد با همین شکل. بگو الحمدلله. حالا دعای سنتیه که هر وقت که مسلمان آینه میبیند باید بگید اللهم کما احسنت خلقی فحسن خلقی. پروردگار من رو در بهترین شکل آفریده ای، حالا اخلاقم رو بهترین کن در بهترین شکل. اللهم کما احسنت خلقی، خلق من یعنی آفریده در بهترین صورت آفریده ای، حالا اخلاقم رو بهترین کن. این دعایی هست که همیشه مسلمان باید در آینه وقتی که میبیند خود رو باید این دعا رو بگوید. برادری از من میپرسد که عائله من، زن من میخواهد که پدر و مادرش خبرگیری رود، ولی مادرم نمیگذارد که پدر و مادرش رفته خبر گیرد. آیا در همین حالت من چیکار کنم؟ برادرای خیلی عزیز گرامی، از همین فلاکتی بگیم یا هلاکتی یا از همین شومی طلاق بسیار باور کنید مانده هم شدیم، خسته هم شدیم. همین کارها سببگاری بگیم ویران شدن زندگی ها می شود. مصلحت ما بر هر یک مادر، مصلحت ما بر هر یک شوهر
ҳамине ки вақте ки оилаҳои шумо мехоҳанд ки модарошона рафта хабаргирӣ кунанд, дар ин сурат ягон монегӣ ё ягон сабаб пеш наёред. бигзорен ҳамон оилаҳои шумо рафта модарошона хабар бигиранд. модаротонам ҳатто бояд дар ин ҳолат, агар модари бигем хеле дурандеш бошаву модари бигем ки зиндагии фарзандша андеша мекардагӣ бошад, дар ин хел ҳолате ки вақте ки келин мегӯяд ки мехоҳам модарма ё падарма ё апама як авлодма хабаргирӣ бирам, ё як мусибат омадааст хонамон рафтан дар кор, дар ин хел ҳолатҳо модаро бояд фарзандора вазифадор кунанд ки бачам, занта мақсад дасти холӣ не, бира аз магазин баъзе майдачӯйда харид ку, бар дар дасти очашай оташай касе бошад, мақсад дар хонаашон бисупору, бо оно салома алейку, дуои некшона бигир бачамо, гашта биё. ана ин беҳтарини маслиҳату насиҳат барои ҳар як мард, барои ҳар як хуштоманд, барои ҳар касе ки бигем ҳаст, ана ҳамин бародари азиз маслиҳати ман. ҳеҷ вақт монеъ нашед, зеро вақте ки шумо мегӯед ки не намерай, ӯ мерава. вақте мегӯед намерай, вақте модари ту сахтгирӣ мекунад ё худи ту сахтгирӣ мекунед, ё як кед розиен як тед розӣ нестен, ин зан барои мисол зиёрати модаршай падаршай ҳатман мерава, бе иҷозати шумо мерава. баъд чӣ мешавад кор? аз ин лиҳоз бояд дар ин масъала ягон таймо монегӣ накунем. бин ин бечора намегӯяд ки ман бозор тамошо мерам, ин намегӯяд ки ман ягон ошхона мақсад нону обхӯрӣ мерам, ин намегӯяд ки мақсад ман дар кӯчаҳо як бор омада як тамошо кунам, мақсад дар даруни хона дилгир шидам. ин бечора ин гапа намегӯяд, фақат мехоҳад ки рафта як дидори падару модарша бинад. дидори падару модар барои ҳама азизай, хеле ки барои худат дар пеши очати дар пеши отати доим нигаҳшон мекунӣ, барои ин ҳам лозима дар коре ки онҳоро як бор хабаргирӣ кунад, хонаву дари падарша бигем як бор як барава бубинад. ино дар коранд, ино лозиманд. дар ин хел ҳолат шумо мошин қарор битен, харид кунен оилаҳотонай. охир ино бояд дар пеши шумо эҳтиром доштанд, қадрдонӣ бояд дошта бошанд. гирифта бурда мисол бо як обрӯ бигем пеши ҳамун наздикошда бирасону, бо паноҳ ба худо ку ҳамун рӯзота муайян ки як ҳафтай 10 рӯзай 3 рӯзай бигзорушу гашта биё. иншоаллоҳ дар ин ҳолат зиндагитон бовар кунед мисли ҳамун ширу шакар мешавад. чӣ қадар зиндагӣ бофаҳм мешавад, чӣ қадар бигем баракату хайр дар зиндагиётон мешавад. ҳеҷ вақт монеъ нашед дар рафтани занотон мақсад. ҳолон ки ҳар як кадоми мо бародарои азиз вазифадорем ки вақте ҳамин занҳо дар даруни хонаанд, бубин хеле одам дилгир мешавад. ҳамин худат як рӯз дар хона бист, бин чӣ аҳвол мешавад. вақте дилгир мешавад, ҳад якқал дар 3 рӯз, дар як ҳафта як бор як оилата кӯдакота бигир бира як ҷоякда бишинед, як ҷоякда сарҷамак, садҳо ҷои нишасту шароитҳои хуб имрӯз фароҳам шидагиай, бишинед, ов нон бихӯред, суҳбат кунед, бо хеста мақсад ба як вақти хиш биен. анаира меган зиндагиву, анаира меган маънои зиндагиву, анаира меган эҳтироми зану шавҳар. худои меҳрубон ҳамақта нигаҳбон бошад. аллоҳ ҳифзтон кунад. масъалаи дигарда мегзарем. бародари моро савол дод ки агар ба шарте ки ҳамин таҳорат тангӣ мекунад, яъне мақсад ин тараф таҳоратум ҳолати шикастан шай, яъне бояд ман қазои ҳоҷат бирам, ин тараф вақти намозай. дар ҳамин ҳолат ман мақсад оё намоз ма бихонум, намозум дуруст мешавад? бародарои азиз, мо ҳадисе дорем аз пайғамбармон саллаллоҳу алайҳи васалам бо ривояти модармон ҳазрати оиша мегуфт ки ло салота биҳазрати таом вала ва ҳува юдофиуҳул ахбатон. дар ду ҳолат намозотон дуруст мешавад. намозотон дуруст мешавад.
لیکن نمازت نماز کامل نیست. یعنی اگر در داخل نماز تو 100 ثواب باشد، در این حالت تو این 100 ثواب نمیگیری، همون نماز گردن ساقط میشوه ولی یگان اجر پاداش نمیگیری. ببین در دو حالت، یکی در حالتی که انسان طهارتش تنگی داره، باید مقصد حتما قضای حاجت شکنه و بعد بیا مقصد نماز شب خانه. در اون حالت نماز خواندن یک حالت برادرای عزیز که شما اندکک اندیشه کنید که شما در پیشگاه الله ایستادگی، در پیشگاه ذات ایستادگی که صاحب چهار کتاب میگفت که طرفت العین جهان بر هم زند، کس نمیتواند که او را دم زند. او یک ذاتی هست که در یک میجه زدن دنیا را نابود میکنه. همین خیلی ذاتی توانا را در پیشگاهش تو ایستاده و با او مقصد صحبت داری. تصور کن که در حالتی که طهارتی تو تنگی داره، در همینجا در پیشگاه همین خیلی ذاتی بزرگ ایستادنت آیا ایروی بی ادبی نیست؟ آیا ایروی مقصد بگیم بی حوصلگی نیست؟ آیا از روی مثال بگیم بی پروایی نیست؟ آیا از روی مقصد اونی نیست که همین گویا که الله به نماز تو حاجت داشته باشه، حالا که الله به هیچ عبادت ما حاجت نداره. برای همین در این خیل حالت نمازهای ما اجر نداره و پاداش نداره. میریم طهارت میکنیم، میریم در بالای نماز با حضور دیل، ببین با حضور دیل مقصد الله مهربان عبادت میکنیم. در سوره مؤمنون خدای مهربان میگه قد افلح المؤمنون الذين هم فی صلاتهم خاشعون. همون نماز در پیشگاه من قبول است، همون نماز در پیش من مقصد اعتبار دارد که در او خشوع باشد، یعنی شکستگی باشد، آرامیش باشد. تو در حالت تنگی طهارت بین از کجا آرامیش داری؟ از کجا بگیم که در داخل نمازی تو خشوع و تضرع در کجا وجود دارد؟ از این لحاظ پیامبر گرامی بدترین دزد بین نگفت که آن کسی است که ماشینی ترا میدزدد، پولی ترا میدزدد، نگفت که مقصد مال اسباب انجام ترا میدزدد، گفت بدترین دزد همان دزدی هست که از نماز میدزدد. یعنی حالت قضای اگر حاجت باشه و طهارت تنگی کند، تو نه رکوعی مثال آرام داری، نه سجده آرام داری، همه شب بگیم همین در یک دقیقه انجام میتی که پیامبر گرامی گفت که اینها را دزد نماز میگن، زیرا از حالت رکوع میدزدن، از حالت سجده میدزدن، از حالت قیام که باید در اونجا آرامیش یک لحظه با حضور عبادت کنن، از این لحظه ها را که میدزدن پیامبر گوی بدترین دزده. از این لحاظ برادران و خواهران گرامی در حالت بگیم تنگی طهارت هیچ وقت نماز نخونید که این نماز شما هیچ بگیم قدر و قیمت در پیشگاه خدای مهربان نداره. مثل هست که همین یک لطر آدم جمع میکنه و خب یعنی در سرت میزنه، همون نماز تعالی مهربان جمع میکنه در سرت میزنه که این چی عبادت های مقصد تو در کدام حالتی. دویم حالتی که نماز درست نمیشود میگه حالتی است که وقتی انسان گرسنه وقتی نمازه، میگه در همین جا بیا اول شکم تا سیر کو بعد نماز بخوان. زیرا که بین در همین جا وقتی آدم در درون نماز باشد مثل همون قضای حاجت داری، مثال سراسیمه که تیسر نماز بخوانم و برم شکم مسیر کنم، انما آرامیش و انما بگیم قاعده و قانونی که در درون نماز است همه همین را ای دست میتیم. به همین خاطر برادرای عزیز در این حالت هم شکمامون سیر میکنیم بعد نمازمون میخونیم. این بود جوابی برادرایی که در حالت قضای حاجت آیا نماز درست میشود یا نه. نمازها درست میشود لیکن هیچ اجر پاداشی نداره. یعنی پیش یک آدم میره بگیم چند قدر مهنت میکنی و میجنبی و شل پر میشه مانده میشه لیکن یگان مبلغ نمیده. مثل همینه. این بود جواب این مسئله. الله نگهبانتون باشد. دیگر مسئله که برای من
بسیار مراجعت کردن همین مسئله راه بلدهایی که در حج هستند. برادرای عزیز، راه بلد میگن یا بگیم که راهنما میگن، به هر معنایی که باشد، ایرا اصلا نام ایرا باید که ما یک به معنای مردم ما که راه بلد میگیم، یعنی معناش همیه که اینها از همون منطقه‌ای که مردم میروه و حج میکند، یعنی از مکه، از مدینه، اینا آگاهی دارن، میدونن مقصد انا در کجا است، کعبه در کجا است، میدونن که موضعهای زیارت در کجا هست. از این خاطر یعنی اینها از همون بگیم هر یک ادرسایی که در همون زیارت میدروید و در عبادت چون میدروید، اینا از همون آگاهی دارن. ولی آنچه که برای من مهم است گفتن این است که هر یک رهبلد باید مسئولیت داشته باشد. مسئولیت نابسته خواهی رهبلدا از داخل تاجیکستانند یا بیرون از تاجیکستانند. امروز از تاجیکستان بیرون هم مردم تاجیک دعوتی به حج میکنند و در همونجا رفته سرپرستی هم میکنند. از این لحاظ مقصد رهبلد یکم چیزی مهم برای او همین که باید که با تقوا باشد. ببینید تقوا داشته باشد، یعنی خدا ترسی باید داشته باشد. وقتی که حاجی ها را که میبرند، برای حاجی ها مقصد در اونجا چی در کار است، چقدر ترغیب کردن در کار، چقدر تشویق کردن در کار، چقدر با اخلاص و مهر و محبت یا را مقصد با خانه خدا و بدین خدا زیاد کردن در کار. هر یک رهبلد انمی خیلی باید مسئولیت احساس کنند، تقوا باید داشته باشد. رهبلدهای ما یا مسئولایی که ما داریم، من از بسیار اینا آگاهی دارم. اونایی که از داخل تاجیکستان میبرن خیلی رهبلدهای خوبن، انشاءالله بگیم بچه های با تقوا هن، حتی داملا هم هستن، از علمم شکر خدای مهربان آگاهی دارن. ولی هست نفرهایی که در این بین از جهت تقوا هم کمبودی دارد، از جهت علم هم کمبودی دارد. در مسئله بگیم که همون ترتیبایی که برای حاجی ها باید که گذاشتن در کار بی پروایی میکند، بی اهمیتی میکند. خدای مهربان پرده دعا کن در کار که بعضی ها شاید در همونجا یگان دخترای زیبا و زنکای زیبا را میبینن، حتی با اونها علاقه گپ پرتایی میکنن. در همین نوارهای نو دیدیم که حتی بعضی رهبلدها در نزد خانه کعبه دیدیم که جنجال برای پول بود، جنجال برای همون درآمدایی که حاجی ها گرفته بودن، جنجال برای همون بود که تو پولی مرا خورده، اونش که تو پولی مرا نخورده، اونش که خدا ترا جزیر کنه، خدا ترا لعنت کنه در پیش خانه خدا. این رهبلدها، این گونه رهبلدها برادرای عزیز، اینها یگان مسئولیت احساس نمیکنن. اینا یک شرمندگی به نام خدای مهربان میارن. حیف برادرای عزیز که همین خیر نفرها خداشون رهبلد و خداشون مقصد بگیم که یک صدها حاجی را مقصد میگیرن و گویا که اینها مقصد در عبادت اونها و در خداشناسی اونها گویا که کمک میکنن، یا اونها را مقصد نصیحت میکنن و مصلحت میتن که خداشون اینا بیچاره از باد و بخار برآمدگی هم. پیامبر گرامی میگو که من حج لله فلم یرفث ولم یفسق رجع کیوم ولدت امه. کسی حج میرود به خاطر خدا برود، یکم. دویم که وقتی حج میرود در حج غیبت کرد، اگر حقارت کرد، ببینید اگر در حج جنجال کرد، در حج اگر دست به زنا زد، اگر در حج با زنها مقصد صحبت‌های علاهیده کرد، اینها
برادرای عزیز در هر قدمشون به همونجا رفتگی لعنت خدا به سر شده. ولی کسانی که در اونجا رفتن به خاطر خدا ببین عبادت کردن، گریه کردن، توبه کردن، پیامبر گرامی گفت اینها گفت از اونجا مثلی نو فرزندی که از مادر به دنیا میاد که نامه اعمالش هیچ خطایی ندارد، انا اینها به مثال همینند. برای همین از این گونه رهبلدایی که حتی دیدیم یک برزگاوی دیگر در اونجا که با زنها که زن در جاگه خوابش که را بسیاری مردمی نوارها را دیدن در چندین محفل و معرکه همین بگیم تاجیکستان که شیشتیم همونها را مذمت میکردن که از همینجا اونها را برده در همون خانه خدا دست به حرام زدستن، دست به کار حرام میزنن. همو بگیم فاحشه افلاسی فاجره بدبخت با رفته در همونجا عبادت میکنه، این جمعیت زیناشا میکنه. وقتی تاجیکستان میاد مردم ساده ما یا نمالا که سطر میکنه خودشا محکم میکنه، حاجی بیبی گفته با میروان را زیارت میکنه. چی میدونه که حاجی بیبی قریب 20 روز یا 25 روز در آنجا با تنه جنوب گشتگی. برای همین از این گونه رهبلدایی که فقط کیسه شما را نگاه میکنن، فقط پول شما را نگاه میکنن، از اینا احتیاط کنید. چون این انسان ها دا برادرها و خواهرای گرامی هیچ وقت مقصد در کارهاتون این خیل آدم ها را پیشکار نگیرید. ببینید در مسجد وقتی که ما نماز میخوانیم از پشت یک آدمی میخوانیم که حتی صورتش هم به سنت موافق باشد، ببین آداب داشت